السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى الصلاة والسلام على عباد الذين اصطفى وبعد. إله سبحانه وتعالى هذه بك الخير بأن الله يبيسي وحن رجيني أن العافية ما تقبتيت ستوسنا هذه داوني ست إلهي سبحانه وتعالى وهو يولب وحن السن حنك الله كدو القاضي أبو البول باتي سن لبك الله كدو القاضي خير البول لقوك لقي سحر إل يجني إلهي سبحانه وتعالى عافية ما تام هسي سحر كودنا الله maalmahan ma aanan soo galin xaqiiqatan live sababtana waxa weeye mashquul aan ku jiray ogis iyo xaruntii markaas quraan saarkii oo aan ku mashquulsanahay walaaladii ilaajintooda mar hadii caadiyan ruqyada aan bilaabo anigu waxa caadi ah dhaqani ah inaan ka mashquulo social media maadaama juhdi iyo waqti iyo time in la bixiyo u baahan tahay walaalada oo markaasi waqtiga badankiis ay iyaga qaataan xaqiiqatan aad baan ugu qanacsanahay aad baan ugu faraxsanahay lana walaal dhibaatay sanay dhibka haysto markaan waqti la qaato aad baan ugu faraxsanahay. Marka intaan ka gudbo maanta waxa aan idiin wadaa sixir oo ah guri sixirkaasi laga soo saaray, sida laygu keenay, sida loo soo saaray waa ka hadda arkaysaan. Sori waa dhammaan insha allahu tacaala waxaan idinku codsanaa sii gudbisaan walaaladkan u sii gudbisaan. Waxaan daa'iman ku kashifaa suxarada, waxaan kashifaynaa saaxiriinta, waxaan tusinaynaa awoodooda daciifka ah, waxaan tusinaynaa inay ducafo yihiin suxarada. Adigana ka qayb qaada insha allahu tacaala inuu argagax ku dhaca saaxirka ilaani marka uu arko ficilkii uu sameeyey oo la kashifayo oo la furfurayo. Xaqiiqdii sixirkan ma aanan furfurin. Waxaan rabaa insha allahu tacaala mubaasharatan walaalada oo daawanayso toos u daawanayo inaan u furfuro una faahfaahiyo insha allahu tacaala una macneeyo insha allahu tacaala nooca uu yahay sixirka, noocaan uu yahay. Lana aniga haddii qof la sixiray sixirkaasna warqad uu ka samaysan yahay tusaale ahaan, waan garan karaa sixirkaasi markaasi nooca uu yahay, lana waxa ku qoran ayaa laga fahmi karaa. Ama suxarada tamthiil waxa la dhahaa tusaale ahaan ay sameeyaan, haddii sixirka nooca uu yahay isagana waxyaabaha ay tusaalaha kasoo qaateen iyadana haddii aan arkane kadalika isagana sixirka nooca uu yahay waan fahmi karaa, oo markaasiba waxa weeye nooca uu yahay garan karaa. Almuhim sababtan waxaa keenaya khibradda qofka uu leeyahay cilaajka iyo cilaajinta iyo muddada uu ku jiray iyo inta uu waaqaca uu arrimo uu la soo kulmay ku xiran tahay. Kan maanta insha allahu tacaala aan idiin sidaad arkaysaan fadlan gudbi insha allahu tacaala khayr allah idiin siiye sidaad hore ugu sii gudbinayseenba si ay walaaladii ula socday barnaamijka insha allahu tacaala toosna u daawadaan, sidoo kale suxaradana ay argagax ugu noqoto. Waxaa muhiimadeeda ay tahay waxa weeye saaxirka inaan tusiyo awooddiisa daciifka ah oo aan waxba ahayn naflo ku caariga ah, saaxirka najiska ummadda dhibaateynayo in aan tusiyo inuusan daciif, inuu daciif yahay, innakayda shaytaani kaana daciifan. Waxaan ku furfuraya insha allahu tacaala halkaasi waxa ku yaalla subxaanallah, halkaasi waxa ku jiro ayaan furfuraynaa, halkaasi waxa ku jiro ayaan furfuraynaa. Sidoo kale guntintan kale iyadana ayaan ku furfurina insha allahu tacaala iyadana xirxiran tahay aad arkaysaan. Kadalika waxaa la socday mismaarkaas iyo furahaas, mismaar iyo furo, qufulkiina waa la socdaa laakiin si meel buu ku qufulan yahay isaga, meel buu ku qufulan subxaana allah. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى والصلاه والسلام على عباد الذين اصطفى بعد. درسنا نقول قالنا ان شاء الله تعالى درسنا مهمه ولا وحوية ان اي ان اي كو سحرضنا اي كو عبره قاتان اود الضعيف كو حدو لك شفايو اديغ انا كقيب قادن كان ان شاء الله تعالى ان تسيد اود هذا سببته اه سي قد بنت سي قد بني سيدو كو اركيا حبين يمالين هردده هلدي ويا هردي وايو هردده وديد الله يدين بركي كو سحر كدونتا ساحرك اي كو سحر كو شقلهبا انتبه هردده وديد باذن الله الباري oo waxaad ugu diidaysaan muuqaal walba oo ku saabsan sixirka iyo jinka iyo kashfidooda iyo burburintooda iyo baabi'intooda iyo ceebeyntooda inaad ka qayb qaadataan, inaad gudaha u gelisaan, inaad waxaweye maaragtay guri uu dhex istaaga, in maaragtay waxaweye uu ceeb iyo fadeixa uu ku dhaca, in macnaha maaragtay dadka ay fahmaan oo qofkii u fahmo. Waxaa jirta gabar walaalada ka mid ah oo in badan xaqiiqatan xanuunsaneed, xanuunkeedana muddo uu jiray walaalayaal. Mudda gabadhaasi walaashii la sixiray dhibaato badan iyo mashaakil badan bay la soo kulantay, hase ahaatee addoonka ilaahay subxaana wa tacaala addoon uu jecel yahay ayuu imtixaamaa. Taasna waxaan leenahay walaashin ilaahay subxaana wa tacaala sabarkeeda kuma uusan khasaarinin, kumana khasaarayso sabarkeeda,
إلهي سبحانه وتعالى نواكا كشفي سحر كي يريبات دي مشاكل كي قريقة ودحيا لي وحان هذا ولا الله ولا الله ذكا بيدي حرون تقران سارك إيه ما عركتي انت آنن تفاز انت آنن فرفرين أيان مركورة عن كبحنين انت كلام سيدي حجيران مشيغن إن شاء الله سي ولا الله ذو فهمان كدمنو حد هذا ولا شاسي قران حرون تقران سارك إيه مقدشة مركا مقدشة نكسوغن هاي حرون تقران سارك مقدشة تمت قران كي بانكو أغريني كدنا القرآن كي مركان كو أغريه ورقيدة عن سار نحو القرآن كالسعودبة مالمي ورحان وستي حيابو عاديين مركان تيتو أنيقو حرون تا القرآن سارك أخاس حيابو أخاسة إن حرون تا القرآن سارك أيا جرتو أو عن استعمال مثلا سيدا عطر لوغو تلقلي كسامين بدن عطر هذا كلا مثلا رقية الشرعية إن لقر قفك أو العبسية إن الاستفراغ لوغو سمي قفك مسحور كأه سحر في البطن هيا أما مع مأكول كأه إن أذكار يدعو وصو أغرنا يسدح بقولة جار الصبح يسدح بقولة جار حبينك إن وصو أغرنا لصي يقفك أو وصو أغير إن أذكارات كاسي الله خيبي إن حيابة أذكار تساكي ميدا كوة كلاكا ميدا يدى السوكرة تسعراها معناه وحوي حرنت نظام كيداعه وحي مركز عتبة هذه قبل ده ولا شيء هي القرآن كي بنقول قرينا كده القرآن كي مركز سارني معلم هروي حنوستي أباليس يعفاريد يروح بعد كده حلي هذا وأخيرا ما نسيت دم بهبين يظهر تيسق نقف قيام الليل كود ذا عليه يظهر دو أي مركزي خيا ومركزي وحلقوي بعد قريق هذا تعلقات رياضة ورسالة من رب العالمين قف وريونا يا وين الاعدادات كان نقف انه كل رياضه هي لو تسيو معناها دعاوي كدبنا وحا لو يري غريغا بعد غريغا تعلقات وجي عيد روس ومركز القران كي صار كان ايمانيس صبحي بي سو وعدي مركا وداد مركاسي حافظه كثير سنه او وداديس كان كميدا حوير شوقو غبدي حالي ساسا لو يري ما حان سمينا وحان كوير بعد قاد اللي يريها سوق هادو كدب بعدين بعدي بي سوق هادو ولاشين او انو كنتي حرونتي قران سارك ايدو مير كيدا قبت بعد المركة مدي قريقة تالي سنين بي قريقة تالي حامون كيدان آد بو حانو سنيسي آد بين او دبان تونيسي اولا دالا دعي سيحر كان هادو بعدي ان شاء الله تعالى وحا كوتيرو ايينو فرفورينا ان شاء الله تعالى او مركاسي بعدي اي حرونتا كنتي او مركاسي سيحر كبوحو سحر بها هذا سحر كابا كلا دراني سحر ك دوني ذا أو إذل لوغا من عيني لغا حد حري إلهي با أود أولا أود مسقنان ساحر إن كيد الشيطان كان ضعيفا أدبو بضعيف بس سحر كان هو سحر نوعي محاس اللوغو تلقري إيو إن أديني كو إنديه النشان تأ أن كفر فرنو حفلة إن شاء الله تعالى نفهنتين قفك هدي قيام الليل كو كود دالو حقيق ذي سحر كيسي يشي سي يتشن كيسا إلهي واكا قاضي إلهي سبحانه وتعالى توفيق دوك وفجنيا إلهي إذا مدي سنة إدقراني سمع جرس إلا سيغمو يوما يعلم جنود ربك إلا هو هذا إن شاء الله تعالى كقيب غاضب بإذن الله الباري كشف الدس وحرضة عيبين تساحرين تا بابين تساحرين تا إي أرقق حقلين تساحرين تا إي إن الرعب يرقق حقود على ساحر كان وحسي حريا اللي نمدها صداني نوعة وحداني نوعة إني أقادان إن هو شو ذلك الشفة سيقود بموقال كان ولا الله ذكر لسي وداك سيوقف ايديستان سيفي عني وداوة ان شاء الله تعالى سحر كي احواشي سان ان شاء الله تعالى فرفرين بإذن الله البال ها واحد كاميرا اسكيرا درجية ايوه بسم الله واكن سحر كدمان جورت ميدي واكن سبحان الله mid kale na waa kana iyada billah oo xaqiiqo ah hadaan arkaa kan waxaan laana sidii soo xiran halkaan waxa ku qoran subhanallah wa sawirro la charcharay wa sawir la charcharay wa sawir laakiin gadaal waxa kaga yaalo ديك سبحان الله
وهتصور كلام وهتصور كلام وهذا ركتان الشقة بدأ وهذا ركتان وهتصور كلام السجنة سحر له مدة مركة قرية ذي يعني قبلنا وناشين كل سحرة كل حقيقة دان أوجاي جلوفس أسوق هذا الله هاي لكن ما هو جين إن وحان يقول حجرا ما هو جين قبل ولا شيء مركي نوكي أنت كان كورون بقى أنا جعان أركي كان علوس ما أركي وقفل كي وحاء لكن كان المهم دم أنا إن شاء الله تعالى خير بإذن الله الباري أو يعني ديجا شجع ديجا سوى ديجا كجن وهذا ركتان وصور سيوجد بالله اللي مركي سيوجد بي ساحرين تن سحر كنوع ويه هاي يسيد اللغو عيبين كرو يسيد وكو بربور يعني دي شيء إن شاء الله تعالى كل واقنا واقنا ديجا كو يالا أنا كنا سورك وقوانيا ديجا كو يالا وقوانا كو كرسيني تنوى ميدبكا أنا ما أدري كيف أسوي كواكن، لكن ديجا كان قداش أنا ديجا، قداش أنا ديجا، ما لها صديق، ترى ديجا، إما لكن ميدب كا كان وميدب كا عادي. المهم ما صور الله جرجري، وان في لي قبل أصور كيدن ويا، ها. قري كيدو مدة يالي، قري كيدو مدة تالي بعده. كدمنا إلهي سبحانه وتعالى با وحا إلهي وصودري قرقار أو يضا هرديسا لغو يري ورقد بعض قريقة تعلقات وقعي دروس كدمنا بعد بيسوقا دي أي نوك هند كدمنا هلكا وحا لالك إسان مركب حوي واسحك تاني آنك قدمنا مركب بعد إنا دي لعركتين عن فيليا وحا كود حجري قد بي الله إذن بركي سيو قد بي إن شاء الله تعالى waxaan la kashifay la sheegsheegay ee la burburinay ee laga waramayo iyagu diyaar iyagu argagaxay ku dhacay waxa argagaxay saaxirka waxa argagaxay kuwa sixirka doontay hatta kuwa sixirka doontay ayyama maashi doonaad adi qofku doonaa ku sixro ama qofku doonaa la sixro hadii uu arko sixir laga sheekeynayo ama sixir la kashifay ama la furfurayo argagaxa ku dhacayso muqaalka markuu waxa weynaa gaadhisan 20,000 islam insha Allah ta'ala إن أي إسلا ون أور كدبة أنت أي أركته سي أي أمضي أوقاته حقيقة المقال كان أوقار إن شاء الله تعالى فهو أقول كان فرفرين نامرك وإسلا بعدي كان أي نوسي دمن كان أي نوسي دمن كان فرفرين ولا لي الله إذا مركي وحوية والنوع من سحر كي إسلانا كمبه بسم الله ولا يفلح الساحر حيث أتى بسم الله ولا يفلح الساحر حيث أتى بسم الله ولا يفلح الساحر حيث أتى قرينا البغرك أغريها حدد قرينا البغرك أغرسان وكبت بادسا قد بي لكن إن شاء الله ولا الله حارك أي نيسم قد بي الله يذن بركي قد بي ولا ليال ساحرين تعان بابين إن شاء الله تعالى إلهي يذنك أنك شفنا ساحرين تهابيني مالين بأن بابين إن شاء الله تعالى كغيب هذا موضوع برنامج كان لغو كشفه سحر هذا كغيب هذا ذا غيب ورورينا بسم الله على الجلوفس الجلوفس اللي عمان فرمشي فرمشي الجلوفس كان عايزه كان حقه صبك يو ديك ديك يو وانفسرنا وعنا نذين كلا التفاصيلين يا وعنا نذين كلا التفاصيلين يا معناها اي كدي كانت باليشا يعني باشان كوبا بنتا لفتر كوا ايدين شيغايا تا
تاني هاي نودن بس تاني هاي نودن بس هو وحباك أوريو وحباك أوريو مسامي وحكى لك سجلو وحكى لك وفرفرنا لكن إن شاء الله تعالى وينودن بيني ساعه هو ما ركتي وأنا جلوبس وحصوقات وأنا جلوبس وحصوقات تاس كاو اينو دمبينيسا ايدا كاو اينو دمبينيسا ولي واخ بدن با كو دخجيرو بليشن دائما با وريغا واخ لوو تلغلي خريرتا دنيدا اي كاسو تسالا قادانيا معنا واخ ويه واخ لوو تلغلي ان الدنيا دو دن لغا خيدخيرو دائما ملك سحردا ضعيف المدودا اي دي شيغيا يا خيالي اي كو جيران يا خيالي اي كو جيران مثلا قف با waxaa lagu sameeyaa sixirka dhimashada waxaa la soo qaadaya dalo waxaa la dul saaraya mismaar waxaa lagu dul xirxiraya waxaa lagu dhex ama qoryaasa inta sala isku garab dhiga laba qori oo kuwana dhex laga dhigdigo sida sariirka loo sameeyo waxaa la sameeyaa mismaar la dul dhigaya meema qashaar si fiican meema qashaan ميكروفون قال كان اسكدي يا سيف انا دايما قشان اي شيء هذا سيف عني مقشان كدي وحا لا سمينيا دلدي قفكي ايا وحا لي تساله وحا كدي من مرعه لو خيره قبورتا لا تغيا وا لا قديا وا لا كلينيا فكاز لو ليهي سان او اسني ان كو اسني ان او اسنان كو اسني سان او اسني قد بي الله يدبرك ولا الموقالك موقالك يا ليلاوي وقال كو وقت جيفتان قد بنتي تسال الله يدمركي وحان صاحين انت سانا نقع اساس جفا دائما يا مردو عنوان وحام الله صبيح رواب كشف الصع كاشف السحرة والحسد والمرض عنوان نوع عصاب الله بيح رواب هاي سيء ومدو قدك تاناس كذب وحال لي مركز قف كان مسمار كوا اذيكي بهاش دلالكو وسيس ونحشكي مرضا عاد لقدو وكرفنتي وبعدين نساسا كوا اسلي وغيالي كذب خوف كسيح قال سامين كويالنا يا لازم أشياء دي سوى حشيل كيس كمدة أما تميه سامع دي سامع دي كيس أما إحنا والله قولي فاق يعني أما سوى الكيس ساسو مر خوف وسامينه كان مركب حوي كوابين ما دام يتهدوني ده خريرات الدنيا ده كوابين تنوع لور يعني ما شاء الله قول أحدري يعني وحوي وحلو قلت له قالي الدنيا ده دم بانك أحد حنة وين مركها الدنيا ده دم بانك أحد حنة سو ما رحت يعني الدنيا دو دنبان كاعرهم ووصول الله بني عميداس ما دامو اي او شاسي اي هول نوع خلطة هاي او وحيابة بدن يكو جيران او ريس كان عارك مارك وقفل باكو حران قفل كان فريس ويالا قفل كان فريس ويالا وفرين نبيل لله دقيقة بارك الله فيك أحياك الله الله يبارك فيك هدان كلا دقيقة يا مارك هدان كلا دقيقة يا إدي سو إنكاري ساي سو إنكار توي هذا تفاصيلنا يا عدي حبارته ميسا هي سو حبارته وي هي سو حبارته هاي ادو حبارك ودي يقول عيب هذا النفط قرب ليك يا هي سو حبارا وي هي سو حبارا صحيت اسوق قبت بركم يداودني شو احمد ما كده احمد مدى أن ونا نسوق قبلنا إن شاء الله تعالى بسم الله الرحمن الرحيم وحرنتها لاستيك وحرنتها وفرفرنا بإذن الله ولا يفلح الساحر حيث أتى لا إله إلا أنت سبحانك لا إله إلا أنت سبحانك
وعطرك دتك عطرك ميتده عطرك دتك جيريودي قفك مركو جيريودا عطرك لو مريوي waxay ku tusinaysaa marka sixirka nu yahay sixrul qatli in uu yahay sixirka dhimashada atarul maut ku yahay atarul maut waa ku dhex jiraa waa ku dhex jiraa atarul maut wa baajan furay kadalika tanna wa furayna حتى ما دام فرفري وارك تاني إن التوست مباشرة واحد جماعة واحد إسكال الماء وعلى طول توست بعد دين تسنية معنا توست بعد مباشرة توست وتا ودا ودا ونسا هذه كون دي نشنت يوم فرفريا هذه كون دي نشنت يوم أيجانيسا وأنا فس وأنا فسرين ناوي لكن مقال حضور واحد مدعين قد بنت إن ولا الله وكجيفان قد بنت وكجيفان أنا وحرجاني مقال كان إنه ساحرين بلن أي argagax ku dhacay laakin xogow waad ugu jiiftaan inaad si gudbisaan waad ka jiiftaan Allah idin barkay waxa arkaysaa waa kaasa waa timo sakin adar ma kasoo saarnay baashi wareegana waa arkayseen sakinta timo waa timo timo way timo ku xiran كو النواتي معالي ولا يفلح الساحر حيث أتى لعنة الله عليك أيها الساحر لعنة الله عليك أيها الساحر واتي معالي تيموي مع خيالي واتي مو تي معالي هوي واتي مو دمر واتي مو هيا حاكو سياري وديك وتيش ديق لمريء وتيش ديق لمريء حال السعودي تانا لسعتي عدية حق السعودي تان أركى صراحة كسو أريس هل كان موجه وراح عطري ما يساعد ما يمكن كويس المهم وركيس الكاس كله ما ذيك كاس شيخ أنا مرة إنه كان نغش بعد النغش كا بعد النغش وركيس وارد ما ذي ككلا ينود منه أو حبر يو وديك وتمو وقرن وحوا وسخ وحن سحر ووسخ دلوي بعد كشفها واكوكا فنان فرفرينا ان شاء الله تعالى او السحر كيسغنا لكن بعد كحرنا ويسغنا حسبنا الله ونعم الوكيل ان مركو رب قفل بعد اركتان فريه سنه واكاسا وان فرينا باذن الله الباري والعليال بسم الله وان فرينا قفل يفريه قف كاسي وحا لغا قفلي الدنيا ذو دمبا لك غفل دائما غفلك دائما غفلك ولا ليال وحوي سحرك قفك نلوش ودن لك حد حريك ديانت غفلك على عركتان كان وغفلك لوين كان وفرو موغين وفري دونا وفراه وفراه لك وعرك دونا إن شاء الله تعالى إلى إذنك هاد ومع ذلك فراهن صاد أركيسان وكدوية كان كلامه مسمار وكسور دعيكو فراهن صاد أركيسان وكدوية مثل كلام بس كل نوع معها كان نوع مذوي هاي كان نوع حضرتان وعادية هاو كان نوع عادية سمارتان كان نوع عادية لأن سحر كان وياه سحر الأسود سحر كمذوب والسحر الأسود
وسحر كمدو وانا من اخطر السحر. سحر نوع عيسى محمد حرسي وما زدا ولا وانا الحينين ماسك ما هي. سحر نوع عيسى متك او دارن وين سحر نوع عيسى متك او دارن والسحر الاسود فراح مرك ولا مدوبي لا بفروي ولا مدوبي وان فرين ما شاء الله. قبل إلهي وشافي إلهي نوع عافي فيه مدى عنا نوحا عن مارتي وسخدا عن أنا ما دو بيانين وسد حافر أنا مو قصد حافر إني أسفر دونان لكن حرجينا إن شاء الله تعالى ممكن إني أسفر يعني. من لبن ولا مذوبي صوت اللو من وعدي صوت اللبن اللو مذوبي وحن إري سحر كنوع عيسى سحر الأسود سحر الأسود وسحر نوع عيسى سحر رضي ميتك وقدر نوي دائما نقارد أفريقيا وبدنيا وايد بقو بدنيا سحر الأسود نه وعكسم يصير نجاسة ذا يحيا باس كاذي ذا يسحر ذا يليق آهي آهي عن فيرين مركين وفريو كان عد وفري كان وفري بسم الله قفل كان واركسان قفل كاركسان وقفل وين بسم الله وفري كي عداي بافري وان حري وان حري اوكي كان مذوين وفري لابد ان لما مذوبي يعني السحر الاسود كوي ان اغان ان فيرين وحرين سمارتان وحرين وحرين سمارتان كاسم فرن بارك قديم هوي أصلا دم بوا هوي جمورتي ساحر دل هو جمورتي ما سمعي جمورتي بحال نلا شكر دعي إيه ما قال لك أقعد إلى هوا بك أقعد معناها أي كلا يهين مثل كان نوي عدين عدان كيسو يوانا سبيا سيسو يهين لكن السنين بو بحال كمش كجري كنا لوضع النوال لما ذو به سحر كاوحو يا سحر مدو قفول كان نوحا وكدي جاني هوحوية قفول كان نوحا وكدي جاني هنقف كان الدنيا دي بالله حري ويدع دا ان قف كي قفول يفرصة ستلو حرو طلاسم يمقع يرموز يوحلو قرقره جدود يعني طلاسم يرموزي وحلو قرقره كدبنا وبعدين اخيرا قفكي بدل لو تور قفلكي فريه سي قفكاسي الدنيا دو دن لو خلو نلشي سنه كو دميس سكسك يا رفادي ديباتو هدي واخ كلا كو جيران كان ان فيرن ان شاء الله تعالى واخ اولاد تكون جيران لكن واخا ان كو جيرو وحكى لو كجرا انا رجل نسي سان حكى لو كجرا سكن في الفيل ما شاء الله حكى لو كجرا عن فيرين لكن واحد يقعد سنه ان شاء الله تعالى ولا يال مقال كنا بس يقول بس نسي ولا الله فرب بدن يقول دكتور هذا ساحر هذا يروح ديال قد حقول ساحرين تأنيهم ما دعوا إن لو إني أقعدان إن عيب عيب تحت الله إن عيب لكن احتراني اني وقال انا محمد عيد وبالك قفوش بحيرنا سكن وافيرنا هنا
ديك بامرسن ديك بامرسن أو أرقد دي قفلك ديك بامرسن سببت بعد الله ودح حريب قفلك حوي إنسي حتى مساميد صلى سعوتي سلسلة داس قفلك أي فرحة تاني إيضا لما يسعون تنام فور إيضا لما يسعون ألعاب تاسي هل قف بو هاي أو سحر كيلو سمية لكن تاني وا يكدو وانت وورق دير حلو قري قرآن حلو قري والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار حلو قري بسم الله الرحمن الرحيم سلام قولا من رب الرحيم فرآد فرف الحنو قرآن تهي وحيدا نحس حروة لحظك حروة الله يبي الله والسكو مغي حس حروة لحظك حروة والسكو مغي هذا والسكو دبتا غي هذا القد كي بابيز وقص وقال هذه دتك وعوي انت ورقد لو قرو لحظك حروة اللي جري مغحك حروة يا madaxa ku xiray hadii dadkii la dhigi jiray oo maareeyt caway ay la dhigi jiray madaxa ku xiray dhaxda ku xiray guriga dhigay isku uumi adar walis haya walis haya walis haya walis ku dhagan yahay suxarada waa lagu dhagan yahay waa lagu dhagan yahay warka wad warka dhameystan lahay an aan iska sii baalka ma baalka xitaaratigis u raay xaqiiqatan baalka la tigisa u raay oo macnaha وأنا كوفر فري بالك أنا كوفر فري سكنت بابا جدي يا بسم الله الرحمن الرحيم الحمد لله وكفى والصلاة والسلام على عباد الذين اصطفى بعد مهم أدعو أن كلي هي أن تقوس وبندقي مهم معها قفكي وحن السنة يقفكي وحكد الدلم يعني ذي سو بندقه وقفك سيان سوشيال ميديا برغ بالشدة عن معركة وحوي لصو شيرتكو ilaani dani kugu ma jirto qofkaasi xanuunsanayo maadaama qof dhibaateysan u yahay muhiimada waxa ay wixii aad marka la kulantay iyo wixii aad ka shiftay iyo wixii aad ceebaysay oo marka saaxir ah in aan muhiimada aan dadka umada u bayaanino umada tusino umada loo bayaaniyo loogeysiyo looga digo ceebtoodana la tusiyo qisadana qaybta horaan ka soo sheegay insha allahu tacala muqaal qaybta horaan ku sheegay إلهي سبحانه وتعالى هيدن عافيو عاف ما تمنح سي قفل بحن وسنيو ساحر كان من ليبانيو ولا يفلح الساحر حيث أتى سحرضنا إيه خسارية هوقي هلاك ودمين دونا بإذن الله الباري إيه غانا كعيبو بدون إيه غانا فضاحة كل كل مدون إن شاء الله تعالى وحن ذكر السلام يا حرنتا قرآن سارك المبارك كونا تعالى مركاسي إسقويسكا بلاكسي أيا ذكر السلام إن شاء الله تعالى أن إلهي هيدن حفظيو ti wax kale oo dhahay ma jirso leena saxaradu waa arkay saxeerka ay marayaan waxa ay qufulayaan waxa ay xidhinayaan waxa ay guntimayaan waxa ay badda ku tuurayaan qufulkii furaha nooc laga dhigayo waa arkaysan intaasna umada masakiinta ah la dhibaateeyay dibka la daba taagan yahay weeye laakiin insha Allah ta'ala habeen iyo maalin buu xawaye godkoodan biyo ugu galineyna habeen iyo maalin mana xawaye godkan biyo ugu galaya habeen iyo maalin saasun baa loo ceebeynaya waana la burburinaya insha Allah ta'ala la dagaalanka saaxiliinta iyo xaasidintana hawl soconaysa weey insha Allah ta'ala ilaa waxa weey inta nafsi ugu jirsane waan sii wada insha Allah ta'ala inaan la dagaalamo suxarada iyo xaasidinta inaan ka shafo ceyba insha Allah ta'ala Allah idha barakeeyo assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh ilaahi subhanahu wa ta'ala hadin xifdiyo xaqiliinti xaqiliinti makiniinti suxarada Allah idha qabto dhamaan jumeen salaamina waxaanu mal balan insha Allah ta'ala muqaalkan xigi insha Allah fadlan muqaalkan ka qayb qaada inuu sii gaaro umad badan si ay saaxiriinta ugu ogaadaan xaqiiqadooda si saaxiriinta u dareemaan si saaxiriinta u fahmaan in la ogaaday si ay waxa way dadka sixranne ay u arkaan waxaan inay daciif yihiin imada markii sixirka noocaas oo kale la arko
biya lagu dhaxriday quraan inta lagu aqriyo biya lagu dhaxriday kadibna waxa way waa la gubaa oo halkaas warkiisa ba ku dhamaadayba hadii mar la qabto xitaa gacanta uu soo galo markaasi waa iska burburay inta saas uu ku burburay oo ma aragtay waxa weeye ilaahay idin xifdiye waxay tiri nin sixir sameeya meher ma kuu qabanaya nin sixir sameeya waaba kaafir billahi alcaziim nin sixir sameeya waaba kaafir suu meher kuu qabanaya ya walaa tunkixu lmushrikaati weye mabaanti nin sixir sameeye gabadha muslimada muminada maba guursan karo waaba shirki buu ku dhacay kufri buu ku dhacay gaalnimuu ku dhacay nin sixir sameeye waa kaafir billahi alcaziim wey ya marka waxa weye meher kuu qabanayna ma jirto waa kuka السلام عليكم ورحمة الله وبركاته.